چوماسي جي برساتن سنڌ جي ٽئين نمبر وڏي شهر سکر کي تباهه ڪري ڇڏيو آهي. روڊن تي پاڻي بيٺل آهي، پراڻي سکر ۾ ٻيڙيون هلي رهيون آهن، برسات سبب غريب ماڻهن جا ڪچا گهر ڪري رهيا آهن، مائڪرو ڪالوني ۾ گهر جي ڇت ڪرڻ سبب هڪ عورت صاحب خاتون فوت ۽ مختلف واقعن ۾ ڏهه کان وڌيڪ ماڻهو زخمي پڻ ٿيا آهن. سکر جا اهم ڪاروباري مرڪز گهنٽا گهر، پان منڊي، فروٽ مارڪيٽ، نمڪ بازار، روشنا centre ۽ glamour centre, mobile market جهڙا ڪاروباري مرڪز برساتي پاڻي ۾ ٻڏي تباهه ٿي ويا. پر سرڪاري ڪامورا ۽ سياسي اڳواڻ هڪ ٻئي مٿان دهمان ڪندي نظر آيا. برسات سبب هونء ته سمورو سکر متاثر ٿيو آهي پر ان ۾ ڪجهه علائقا وڌيڪ متاثر ٿيا آهن. پراڻي سکر واري علائقي ۾ پنج کان اٺ فوٽ پاڻي بيهجي ويو آهي، پراڻي سکر واري علائقي ۾ ٻيڙيون هلي رهيون آهن، جنهن ڪري پراڻي سکر جي مختلف علائقن مان ماڻهو پنهنجا اجها ڇڏڻ تي مجبور آهن. سکر جو انڊسٽريل ايريا گوليمار پڻ برساتن سبب ٻڏي ويو آهي ۽ برسات سبب ڪيترن ئي فيڪٽرين ڪم ڪرڻ بند ڪري ڇڏيو آهي. پر اهڙي حال باوجود سکر جا سياسي اڳواڻ عوام جي مدد لاء ناهن پهتا، نه ئي ڪنهن سرڪاري ڪاموري هن اٻوجهه عوام جي مدد ڪئي آهي. سکر جي مختلف علائقن micro colony, Benazir colony, Bhosa line ۽ ٻين علائقن جا ماڻهو مدد جي لاء سکر پريس ڪلب اڳيان احتجاجي ڌرڻو هڻي ويٺا رهيا پر سرڪاري ڪامورن کي هن اٻوجهه عوام مٿان ڪا به ڪهل ناهي آئي. اسان جي سماج ۾ غربت وڏو مسئلو ناهي پر ڪرپشن اسان کي برباد ڪري رهي آهي. سکر جي انتظاميا کي موسميات کاتي اطلاع ڏنو هو ته سکر شهر ۾ برسات ٿي سگهي ٿي ۽ شهري ٻوڏ جو پڻ خطرو آهي پر سکر جي ڪامورن برسات کان اڳ انتظام ڪرڻ بجاء برسات کان پوء public health ۽ municipal administration Sukkur مان پاڻي نيڪال ڪرڻ لاء ايمرجنسي بنيادن تي ڊيزل ۽ ٻين معاملن جي مد ۾ لکين روپين جا فنڊ ڪڍرايا ويا آهن. ان ڊيزل سان ڪهڙن علائقن مان پاڻي نڪتو اها ته خبر ناهي پر هاڻي به سکر جي مک ڪاروباري مرڪزن گهنٽا گهر، شهيد گنج، نمڪ بازار، فروٽ مارڪيٽ سميت مختلف علائقن ۾ پاڻي بيٺل آهي ۽ شهري مشڪلاتن کي منهن ڏئي رهيا آهن. ڪئميرا مين شبير جوڳي سان گڏ Nazakat Jatoi, Sindh T V news, Sukkur.